Hii nimeweka simu ya pale. Na yake iko wapi ile mkopo wote? Yake nilikuwa namletea hapa. Umeweka simu gani? No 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 no. Abu iko kwa mikan fobio. No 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 no. Fabi sort tersi. Ba bisna aba saha azna saha una chakala bark suna kudrta nada makou. Fabi sort tersi. Ba bisna aba saha azna saha una chakala bark suna kudrta nada makou. Assalamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Asharta melk sta adung da alasna da wala san sikstu maqal kan in maqal kan idin so gara adung da fi samalk sta ka jogtan. Waxaan idin rajaynaynaa anigu ah royal family caafimaad iyo bashbash iyo barwaaqo ma sha Allah tabarakallah and maanta waxaan rabaa inaan brand guu aan ku sameeyo my brother khalif ya samaysha ugu jidin sunt jirka waxaan fahanta waa sunt jirka hudaan ni sheega saab tartar khalif ma sha Allah shacab badan uu leeyahay ku xiran oo taageero oo macnaa u dagaalamay waa arkumo safaan macnaa markii brand lagu sameeyo ana comment igan dagaal ah gudan fahanta marka maanta waxaan raa khalifina baran ku sumin soobta khalif asoortore niyan kaas dadka u sheegno barangidu sameeyay asu sheegta ma ninka sorto asag markoo la sameeyna prank aanu dareemo laakiin asag dadku ku sameeynaay iska raa sameeyna hadana mid dad kale asu barangidu anaga lagu sumeyn ma doobro akhlo kaart kaarto dadku u jigdiyar sanan gan ma sha Allah shacab zaad aadi aad u xarru qawaa oo zaad u taageero oo wax markii lagu sameeyna oo xano sumeyna ana xanaaqan waliba marka asxaabta khaliga waxa idin sheegna brangeen wax halis ah inay ku jirin suntaan inay cuntada lagu shubeen adkili waa laga wala suntaan cuntada lagu shubo marka hadda uu soo socdaa quraac uu soo socdaa because waxa ku shinnaa video dubna maanta riyaad ma joogto marka guriga kaliya joogo marka wuxuu u dhawaa imaana amal quraacana marka saa barnaamij doona waaro barnaamijina ku sameey brandiga oo maaskiga laakiin waan isku fahmayno in markii ilo waa soo celinaa waan si sheeg waan fashilay marka saabtan qaali ah hadu xusuugan aan tokii imaanaayo markii imaad ka diwaan saarkeen insha Allah soogal saa soogal akhli furta bakil gafur marta akhliya gafur baa ku saabno baa ku fiimo soo dibis ما فرتي بفرنا يوسف فرنا هلا من برا كذا ليس برا والله برا كلاس قفت على رأيك خو تون برجر قال لك دونا والله صح ما يحد أصحاب تون ابن الصدح قالي أبوك سبع عاد واحد كتب أفتى من أور أبوي كده فوح أبوي كده صح أبوا عبد بس كده عبد أدوك أقول نعبد بس أبوي كده ها هاي هاي ما أصحابته ولا ليه قالوا إيه؟ برام عايزين؟ فيلقام برام في السكوى وهل هو ولا؟ برا فيلقى في الهندي اللي هندي كسوكو بينا ملا فيل واحد يرتق النوع عن أمريكان رأي سالة طورت على برام فيلقى دي وش يكسي قد؟ برا إذن ها؟ برا إذن ها؟ فيل أذن لكو حاوي تهدي موتوضة كاني وصار عمركا ميش صدقي تلفون حقونين أنا حاب أقول لك موتر لعين لعك أنا كنت شنا أسكني بكورن برونا لما رأوسينا شم غاب يحسلموه شم كان بها الله بقول واحد بس رأوسينا برون الله بقول ما لوك لعين أبوك جاي سنا ما أنا واخر عن مفه دخسوا انسحب لك بحواء سبينا جاك سمو ها سبينا تيروك يا برو حقو يا رأس أبو أنو مكاتع ها بس أنا كسو برو كسو برو مرتع ما عنو والله مكات سرحا نيا عاد سكريك نيا رزود النيا فيديو دوبنا فيدونا فيري نيو انا متر استرا تاي نيو ما شيك سبحان الله استرا غاجه ديكي سوخنا حبسد ما هنا ريال اهو ريال ريال مجوت نيو ساك مود صح صح كدوب انا مكريال وجي ريال ادي شو هسه دور سان فاني سعر فارق يو عدو فارق بلاند اوكسمو يا بلاند اوكسمو ها ها يفير نيو بلاند راكر كمري بي دادنو وكي علي مرك ادي سوق دادينو وعندي كده لا تقترب وحلت عبس نيو انا بلاكس تقول صاحب انا فيديو لو دو ولا طلق لي صاحبكي هذا فيري كم مره لوسي درا غرغري روتي كم كان غرغريا كم مره لوسي درا فتنو سير غلافي روتي غرغر كم يا او بابا بابا منو اجي ماي برو سالو بي و يو انا صاحب نو اكسمو بان بان درجرو اجي مها اسبيناتش كوست لكن دل صاحب ولا ديار واجقا مركه تبرتني وبقى فيري
هل الفيديو كومنت اخرنا كود عبس والله يقصرني والله ديك كومنت وحر راسك سو قران نو نيو شعب تاير اخطا ما يتشعب تاير ما فيديو ما كان فرانك بكين اسمه ولو احنا غاني برو رو الف ملوت فيديو فيديو ما حس تاريا محتاج قدو يستيك توك يا العيال تقه عادتن سلام واي خنيس واي كان او سومالي سومالي ما كوين عاي ما كوين برو قودو كلا قودو كلا عيسا قرتي دم ملا غفك مبعاي والاسك عاي اسك دوغان يا عاي تنت عاي ضحك الروح خفك ابو عدو خبر نقان كان فوبيا من الرخوة صحيحة إذا جاي لك مقلقبتون وبقى يوم بقى هذي سأخذ من النظام أبو إقدائي باشاً هاي أبو إقدائي أبو سؤالس ولا عمرو ورا بسيسة لما ها ولا نسبين يخطأ مسؤالس ها أنت برو عايز اللي قاعد وضع الفير فير خليفه صوت إسمه بقى إقدائي مقصوعي يا السحبة البخنة اللي كان مقصوعي دينا آه عدت لك كلنا قلت مكسوحرة قلت مكسوحرة ها ما لست سوحرة قفتها الاشياء ذي انك نحن سمارتها ما كان هذي يا نوعي وعجل محل الله تعب الصحة وظهر انا ما برو فيري نيو قال معه وصوت بتبنيها ليه ما انا اوكي قال حالي انو حيلي تقولينه هردو هذا الله يبلا فيديوهاش الدنيا برو عجب يا عبا سيليا قال ايو ريان ومقن صحيح قدو ينا مرك بعدين ما انا برو برام تسيب ريان دي ما انا برو ريان مرد بلندر لسو أسطرعي أسطرعي يا المهنة كده بجر مواصل حسنا ما المهنة جيب وحبار رمانيو آن قال كودي أنا حتى أنا جيب واقل سحب هما بسألك والله؟ والله ما بسألك يا أنت خليفي هذه جيب حق فلب بورو أنا لا أنا خيجي فيها لكي شكت السيد في الفرين أبرم أقول يا أبنى يا سحب لا أقول يا أبنى والله سحب في الفرين أبرم فين تصير اسمي بس ما مفروض على الدين الله زعم تصير اسمي بس وفول موف فول موف وفول كوميدي عم بس فيلم هذا I thought you were a boy مودا هاي تساق بسنا ما ناق ما تقول لك خد تساق بسنا إيه خد كمان تايتة نسق ولا ما بس هي زيدا إنه عود بالله I thought you were a boy صدرنا بحال برام كسي صالو درت على البرام وشك شيغا وصو درت هاد صو درت ها مرزو ما كنبش غانو ناكو نصاف انا حبانا ولت اكو من هنا رادين ناكتا وكدي هم فانتي وكو اكيني ولا ترتا يدينو وكاتو جرجر محاو صاحا يدنك يعني كان ودينو صاحا جيو محاو اي مرك فيري روتي يا جرجر يو محاو برو روتي يا ما يردك سوق هذا قاعد معاه مش في السرمان كمش سرمان آه فيري أبو فلوق يصوب بنات قاعدة يبي سرمان بتاني إيه أنتي إيه كنت عم كذا وجمان فوقه بنا كل عم كاتي كاب مبنا ومكورة تشاكورة يكون اسمه يابانيا مبنا ومكورة يو يو نيمه اسمه يابانيا أكي ومكورة كاني ومكورة كاتي سبعة كاني Iyi nimeweka isumu ya panya. Na yake iko wapi ile mkopo wake? Yake nilikuwa namletea hapa. Umeweka simu gani? Nimeweka simu ya panya ndio hii. Gani hiyo? Ne. Eh. Tena mekura mimi nilikuwa sasa. Hapo sasa kwa nani bro maha? Aiye, nasikia kutapika. Nasikia kutapika. Kwa juu nimeweka. Acha acha acha. Jamaa tuseme. Abu Ahmed mahakuta asoka. Ana ma bro, ana ma. Fir Mahmud ani mko hapo dileni wa basi. بابا بابا يجي بطابة أيه ينزمه طا طا أيه طا طا برو صاحب اختراع والله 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 برو
ستو غوسي عذاب انا كان اسوال انا وسينا توماس يابو ابرو مر بسحانو حاستار عالمي وفيري انا كنت ستو غوسي برو كان هذا سبسكرايب برو ورتو فيري ورتو حواي ستو برو ستو برو ستو برو برو ما يجب مقدم ستو برو ستو برو انا موقي برو انا موقي صاحب وقتها يحتى صاحب ثم وسينا برو ما يبالك جرجر وكشي حتى انا عن برو حتى انا عن برو ثم نبدل سوق انا براني شنو تجير كان سيسا ساعة ومضح دنا حنا والله بلا ساعة سيسا ساعة سيسا ساعة سنتي قوفا فيه مضح حنا ساعة فاف معلا دمنا تسيجي فيه أبو واحد منا والله قوفا في الفخر دا يسيج برو دا يسوى شدي قوص أنا سنتي قوفا في برو أسوان غطر أحد بحسمينا حتى أنا لك أخصوت قوفا في تقوط قد عدو قطر برو أمبلان سيوحا ويعنا يسيج برو أبو أنا مكاتس اسمه أمبلان سيوحا ويعنا يسيج برو لك أمبلان سيوحا ويعنا يسيج برو أشهدو برو أدار ما تعدو أشهدو برو أشهدو معلا حالا أشهدو معلا عيدو برشو ينافس حالا ينافس الدينة أنا ما برو أنا برانت ناس كده وقتي
هذا هذا لكن أكو هندي برو بران كان يروح على جرب بس هذا هذا كم على جرب مين والله عيب هندي يو أفشار قالك صوف بس سحبته مع سلامين فيديو زائد ودري يا برو مكان هالس لا تدوس أتقول دائما الكحة بسرعة الكحة ما أكل مكان كسر والله هذا حوشة بس هذا تقال وش منه والله بنا ستة مقدس باش مفرنا سما سنت ما مفرنا سوسل وشينا برو انا احسن يا ما اوكدي مع حاسه انا قلت مع وجه جستن شكرا انا بدي ادير برو كان واحسن برو مقدو يا انا فكرتي واكسه برو هذا اسكب انا فكرتي نحن اللي ما حسوا برو السن خبل سينا يا برو اسحبت خالي قال اغرى كسر لابتي سن جيره سيان الى باش انا قلت الى قبتي اقرب سوسل لك باش انا جوك سي غوري الجيرس كما انا زوي دزوت باش انا تي جوك ماكن سجيك حقيقة انت ما قدرت توصل قدنا والله ولا ما والله انا صبر والله ولا ما افتهم ما انت برانك حقص من اخلف برانك الله يا خالصة مسوي نوسا صاحب برانك انا اقول برانك يا ابن برانك ما بس حرمت لك يا برس اقول مرسيري والله لكن بقى لي اخبت نواشي كيلي سبينت لي اصلا ما بيجينا يا واحد جرنا صاحب صاحب تسفع على هذا البروعة تميزي هو جرنا أنا صاحب تسفع على هذا المياه جروح سعنا يماني على يا صاحب تخالي يا صاحب توقع السلام أنا وانا حسنا إيه جر براه وحل جرى مالا صاحب تلفون كان دق شنا صاحب مالا هذا الشهام سمي قال المياه أبو صاحب ما هنا إذا فنا وعقين حسنا بسيني شاب روح جرى برا على يا صاحب لا